مروچی یہ شام رہتگ ہم گسانی سرا جناب شیریزئی انت۔ البتہ سے چار قومی گسارش تور جتا و آجزگانش تور اندازی کرتا۔ تا مئے سردار ء، تا مئے سپیریش ء، مئے براس ء، البتہ بیا مئے اشانی تکلیف ء ہر چیز سریتر روشن کن۔ ما محکوم با مئے گردن ابجنی۔ بلوچان۔ مروچ سے چار قوم ء، جارزئی قوم گستش گشتا، شہبخش گستش گشتا، آجزگان پوچ و لباساں پارہ فارمان ڈن ء کپتگاں۔ آیا ما چنکہ تحمل کنیں؟ 10 سال ما رنج کشیں۔ آیا مردم نہ مرتہ قومانی تا؟ قوم نہ بوتہ کہ مردم جمع کنن، قشنگ مرتب، سردار نہ انت، سپیریش نہ انت۔ آقای قومان، ما ششما تمام بلوچ تقاضا داریم به مئے دادا برسی۔ خواہش کنن ششما۔ آقای ریگی، آقای شہبخش، آقای ہر کسی دیگہ کہ بلوچی، مئے براس انت، من ہم بلوچی ہوں۔ 10 سال انت یک مردمی شمئے دستا یا مرتا یا نہ مرتا۔ بہ چہ مدرکی، بہ چہ دلیلی؟ آقای شیریزئی مئے سرا ہر روچ رسی، مئے آجزگان وحشت دارن، تیراندازی کنن، پا دشمان شدین، دارن زیر پوشنش، اکشمی گس آبادی، چنکہ تحمل کنن؟ یعنی مرد مردانہ اعلان کنی چنکہ تحمل کنن؟ گناہ چیه؟ یکی اگه کشته بوته، شما منی کشته، یکی شاهی کشک بوته۔ بیا یه داغ مئے حقا، مئے تکلیف وری مردمان خواهشان، دوستانه، بیایید گوں ما زوتر نندی، ہر چیز زوتر، ہر بلوچ مروچ مئے براس انت، حق داری بی شمئے آقا دفاع کن۔ من شاہی خیلی افتخار ہم کناں کہ واقعاً بیت حقا روشن کن۔ من گناہکار تو آقا حکومتی ہا، اصلاً منی گردن ہما دیوانی تب جنی۔ غیر چی؟ بلے واقعاً مئے آجزگان وحشت زدہ مکنید، مئے آجزگان سرا مامور مریچید۔ شاوزئی، محمد شاوزئی، خواہش شاتن، تا بلوچ ئے، تئی سرا بلوچ نام گرگے بی۔ تا نباید بی گسے سرا تیراندازی کنے، گس گردے، پٹول آجگے پادر۔ من یہ گلگ شاتے شاوزئی دارن، ترو ندیستے، بلے تئی ناما ہوش کتون۔ تا فقط بلوچ ئے، یک بلوچ تئی نامے سرین، تا وت مارک و ناموس دارے، مئے ناموس ہم تی صاف کن۔ مئے آجزگن ہم تی گوہار وتی آجزگ صاف کن۔ انکہ واقعاً ظلم مکنی مئے سرا کہ خدا شما را گی۔ بے رحمی مر رہی ہے۔